دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، شما اگاں دنیگتا مئے چینل سبسکرائب نہ کتا، ایشی الم سبسکرائب بکنے، وتی دگہ سنگتاں گوں شیئر بکنے۔ مرچی پدا من گوں یک جوانیں قصہ ءَ شمئے دیما حاضر آں، ساڑی آں۔ یک رندے یک مارے کہ یک جنگلے ءَ ات، آ جنگل ءِ کشا یک بازارے ات۔ شپ ءِ وہدا مارا شد گپت۔ مار سر سر جنان، سر سر جنان، تا کہ یک ہمبارے ءَ روت۔ دروازگ ءِ شملگ پچ بی، شملگ ءَ روت دروازگ ءِ تہاریں۔ آ سر سر جنان ہمے ہمبار ءِ تہا آ یک چیزے ءَ گوں ڈیک وارت۔ آئی ءَ انچو لگی کہ یک چیزے ءَ منا جنگ ءِ کوشست کت۔ آئی ءِ پوست ءَ گوں لگیت، جان ءَ گوں لگیت، جان ءِ پوست ءَ۔ آ کمو دیما رو پدا واتر کن کہ یکے ءَ منا جت گوشے۔ آ وتی نیشاں درکاریت و ہمے چیز ءَ دپ جنت شری ءِ سرا۔ اصل ءَ اے دگہ ہچ چیزے نہ ایں، امبار ءِ تہا یک داسے ایر ایں، ہمے داس ءِ سربرا کہ مار گوزیت گڑا اے داس آئی ءَ لگیت۔ آئی ءَ کہ دپ جاں ترندیں، آئی ءِ دپ و نیش کہ استیں ہون باں، آ سرپد بی کہ من گوں یک دژمنی ءَ مڑتگاں۔ آ شری ءِ سرا ہمے داس ءَ گوں وتا پتائیت، گوں وتی زور ءِ گوما پرنچیت ایشی ءَ۔ ہمینچو کہ ایشی ءَ پرنچیت دنتان ہمے داس ءِ، آئی ءِ گیشتر جان ءَ سک باں و آئی ءِ دراں ہون ریچ کناں۔ نوں آ گیشتر سرپد بی کہ من یک مزنیں دژمنے ءَ گوں دچار کپتگاں و دژمن ءَ گوں مڑتگاں۔ انچو انچو کہ استیں اے داس چہ بریت، ہون و ہون ریچ کنت، مار ساہ دنت و میریت۔ شرپمنداں، باز وہدا ما کہ استیں وتی گونڈکیں یک گپے ءِ سرا بیر گرگ ءِ رندا بیں کہ کجا نہ کجام جاگہ ءَ ہما مردم ءَ کہ منا گپے گوشتا، ہما مردم ءِ گپ کہ منی تبا نہ کپتا، آ منا ڈیک بداں، ما آئی ءَ چہ کٹ و کار ءَ براں۔ او ہمے کٹ و کار ءَ برگ ءِ گپ ءِ سرا آ وتی سجہیں انرجی ءَ صرف کن، آ کہ استیں وتی ہما کست ءِ آس ءَ سوچیت، بیر گرگ ءِ آس ءَ سوچیت، انچو بلوچی ءَ نہ گوشنت کہ لوئیگ لاڑ جنت وتی لنٹاں سوچیت۔ ہمے وڑا بنی آدم کہ وتی تہ ءِ آس ءَ سوچگ ءَ لگیت کہ من دگرے ءَ تکلیف بدیاں، نقصان بدیاں، آ اصلا وتا نقصان دیگ ءَ ایں، آ دگر ءَ نقصان دیگ ءَ نہ ایں۔ اے ہمے مار ءِ وڑا کہ آ سرپد بیت کہ کسے منا نقصان دیگ ءَ ایں، حالانکہ آ اے نقصان دئیگ ءَ نہ ات۔ بوت کنت کہ انچو ما شما راہ ءَ روگ ءَ ایں، دیوانے ءَ نشتگیں، مجلسے ءَ نشتگیں، یا کسے ءِ گپ یکے ءَ وش نہ بیت، یا دانکے یا نبشتہ ہی چیزے وش نہ بیت، تا عمری زندی آئی ءِ سرا زاریں، زارا پریں و کجام نہ کجام جاگہے ءَ آ کوشست کنت کہ من وتی بدل ءَ وتی بیر ءَ بگراں و ہمے بیر ءِ گرگ آئی ءَ نقصان داں و آئی ءَ چہ کٹ و کار ءَ بارت، آئی ءِ ہما صلاحیت و ہما بود کہ است آئی ءَ ختم کن، ہلاس کنت۔ مارا شمارا ہم وتی چاگرد ءِ تہا اے وڑیں چیزاناں درگزر کنگی ایں۔ دگر ءَ نقصان دئیگ، دگر ءَ گوں آئی ءَ بے شرف کنگ یا وتی بیر ءِ گرگ، آ وتا نقصان دئیگ ایں۔ وتی ہیال ءَ بدار ات، ہر ہند و جاگہ نشتگ ات، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ بات ات۔ History maker Balochi.